بسم اللہ الرحمن الرحیم۔ من عادل ارباب، بحیثیت یک سوشل ورکرے، مرچی خدابادان سرزمین سرا اوست ٹیم ءَ را خوش آمدید گوشیں۔ اے ٹیم ءَ بلائیں پنجگور ءِ تہا دو سے ماہ یک بلائیں قربانی شروع کرتا۔ پنجگور ءِ تہا 180، 190، 200 گونڈو ءِ، 200 اندازہ ءَ گونڈو انچیں مریض انت کہ ہر ماہ نہ خون ءِ ضرورت انت۔ چدو ساری پنجگور ءِ تہا ہمے گونڈوانی مات ءُ پت انچو تکلیف بوتگ انت کہ ہر ہفتگ ءِ سرا یکے را گنجائش بوتا یا گنجائش نہ بوتا، آ بزگ ءَ چدا کراچی کوئٹہ ءَ سفر کرتا، مجبوری ءِ حالت ءَ تربت ءَ شتگ انت۔ بلے دو سے ماہ ایں کہ اوست ءَ کہ بلاہیں یک پروگرامے، یک بلاہیں ٹیمے جوڑ کرتا اور پنجگور ءِ تہا روزانہ ءِ بنیاد ءَ مطلب ایش ایں پنجگور ءِ تمامیں یونین کونسلاں دورہ کنگا ایں اور مخلوق ءَ را آگاہی دئیگا ایں پروگرام ءِ بارے ءَ۔ تو مرچی ہمے پروگرام مطلب خدابادان سرزمین ءِ سرا مواچ ءَ بوگا ایں۔ تو اے بارے ءَ ما گوں پنجگور ءِ تمامیں عزت مندیں، شرفداریں، راج پسندیں، باشعوریں مخلوق ءَ اپیل کنیں کہ 200 ءِ قریب ءَ کہ گونڈو زاریں گونڈوانی تعلق گوں ما، گوں شما ایں، گوں سجہیں پنجگور ءَ ایں، گوں غریباں بھی ہستیں، گوں امیراں بھی ہستیں۔ تو اے گونڈوانا خون ءِ دئیگ ءِ خاطرا مطلب دل کھول کر مطلب گوں اوست ءِ اے ٹیم ءَ کہ انسانیت ءِ بارے ءَ یک انچیں بلائیں قربانی یے دئیگا ایں کہ ایشی قربانیانی ثمرہ ءَ اللہ پاک ایشانا اجر عظیم انشاءاللہ تعالی نصیب بکنت اور آنا مزید توفیق بدنت آئندہ ءِ خاطرا۔ پنجگور سمیت بلکہ ما ہمے سرپد بیں کہ سجہیں بلوچستان ءِ تہا اے گروپ بپھیلیت اور اے کار خیر انچو دیما برو، انچو دیما بروت اور اے انشاءاللہ تعالی دعائے خیر کہ مخلوق ءِ گون انگو اے اوست گروپ ءَ را انشاءاللہ تعالی آ مزید کامیاب بیت۔ تو بحیثیت یک سوشل ورکرے خدابادان ءِ تہا من گوں مرچی خدابادان ءِ مردمان اور پنجگور اور پنجگور ءِ تمامیں مضافات اور بی ایریا ءِ مردمان بھی ہمے گزارش کنیں کہ آ اے وڑیں جوانیں کار خیر، اے وڑیں نیکیں کار سنگت کہ کنگا ایں، گوں اے ٹیم ءَ را ما سلام پیش کنیں اور اے ٹیم ءِ اے بلائیں قربانی ءِ بدولت ءَ مرچی پنجگور ءِ تہا 200 ءِ قریب ءَ ہما معصومیں طفلیں گونڈو کہ آنا ہفتگانی سر ءَ ضرورت ہستیں خون ءِ۔ بلا رنگ و نسل اے ٹیم آرا خون مہیا کنگا انت۔ آنی ذریعہ ظاہریں پنجگور ءِ 4.5 لکھ آبادی ہما شما انت۔ ما شما اگر اے وڑیں قربانی دات و اے ٹیم ءِ حوصلہ افزائی ءَ را کرت، اے کار خیر مزید دیما روت اور اے یک بلائیں کامیابی حاصل کنت۔ مکران ءِ تہا تربت مرچی باندا ہمے وجہ تربت ءِ ناما گرگا ایں کہ بھئی تربت ءِ تہا خاص کر ہیلتھ ءِ سرا باز آسودگی بوگا ایں، کار بوگا ایں، پنجگور تو تمامیں جوانیں کار و حساب کتابانی تہا پش کپتا۔ نوں اے اوست گروپ ءَ کہ بلائیں قربانی ءَ را شروع کرتا، پنجگور ءِ تمامیں مخلوق ءِ فرض بنی کہ آ اے ٹیم ءَ را ساتھ بداں، گوں اے ٹیم ءَ جانی و مالی قربانی بداں۔ ہر قسم ءِ قربانی کہ بوت، خاص کر خون ءِ بارے ءَ گوں اے ٹیم ءَ ساتھ بداں اور تاکہ اے ٹیم یک منزل مقصودی ءَ برسیت۔ جزاک اللہ خیر۔